السلام علیکم، من پرواز قومی یک برے پدا شمئے خدمت ءَ حاضر آں گوں فائیور ءِ ہمراہی ءَ۔ گوستگیں ما وتی ویڈیو ءَ سمپل فائیور ءِ توکا اکاؤنٹ ءِ کریئیشن کنگ گوشت بو، اور مرچی مئے ویڈیو ایں کہ فائیور ءِ توکا اکاؤنٹ ما کریئیٹ کو، نوں ما اکاؤنٹ ءَ چوں بیکم اے سیلر بنائین کت کناں۔ فرسٹ آف آل، بیکم اے سیلر ادا بھی آئیکن کہ چوشیں نیویگیشن بار، بلے اے ڈیسک ٹاپ ءِ توکا نیستیں، گڑا ما کاہاں ادا کلک کناں، بیکم اے سیلر ءِ سرا پدا کلک کناں، بیکم اے سیلر، پدا ادا بیکم اے سیلر ءِ سرا پدا کلک کناں۔ اے جو ٹیکس وغیرہ داتگ ایں، لازم شمارا وانگی ایں، وانگ ءَ بعد پدا کنٹینیو۔ اے ٹیکس ہم بوانے، وانگ لازمی ایں ٹیکسانی، پرچا کہ کمپنی وتی رول اینڈ ریگولیشن آ لازمی شمارا سمجھگی ایں، زانگی ایں، شمئے باندات ءِ واسطہ کار دیاں۔ کنٹینیو۔ ایشی اے ہم ٹیکساں ہم بوانگی ایں شمارا، پدا ادا ہم کنٹینیو۔ مئے کرا اے شکل ءَ یک پیجے پچ بی۔ اے بیکم اے سیلر کمپلیٹ کنگ ءِ واسطہ مارا چار اسٹیپ گوزگی ایں۔ پرسنل انفو، پرسنل انفو ءِ توکا ادا نام ایں۔ نام نوں شما وتی I D بنائینتا کوئی بھی نام ءِ سرا، بلے ادا شمئے ریئل نیم لوٹی، ریئل جو ہما نیم شمئے یوز کنے، شمئے ریئل نیم ایں، ہما نیم ءَ شما یوز کت کنے، فرضی نام ءَ زرت کت نہ کنے۔ جیسے کہ فراز احمد منی ریئل نیم ایں، من زرت۔ پکچر، تو پکچر بھی ریئل پکچر لوٹی تئی جندے۔ اگر اف ان کیس تئی جندے پکچر تو دات کت نہ کنے، گڑا تو چی کار کت؟ فار ایگزامپل، یہ ویب سائٹ بنائینتا، لوگو بنائینتا، گڑا آئی ءِ ویب سائٹ ءِ بھی پک دات کت کنے اور لوگو بھی پک دات کت کنے، بلے چونکہ من سجیسٹ کناں وتی جندے پک ءَ بدیے، شمئے پرسنل انفو ایں نا۔ اتکا ما ادا پک کوئی بھی، بلے وتی پرسنل بھی، پروفیشنل پک بھی بہترین، باز وشتر نظر کے پروفائل سرا اور دیمے تئی کلائنٹ سرا سریں شریں یک شریں تئی ایکسپریشن تئی امپریشن تئی جمع بھی آئی کرا، یک شریں امپریشن آئی تو بلڈ کت کنے آئی کرا۔ ڈسکرپشن، اوکے، ڈسکرپشن تو دات کت کنے کم سے کم 150 ورڈ کریکٹر، زیادہ سے زیادہ 600 ورڈز یا کریکٹر بہ باں۔ ادا ڈسکرپشن توکا تو دات کت کنے، تو وتی نام ءَ دات کت کنے، تو چے کار کنگ ءَ، تئی اسکل چی آں، تئی کتگیں کار چی آں، تئی ایکسپیرینس چی آں، چی کتگ، اے درستاں دات کت کنے۔ من جو ساری ءَ وتی لکھتگاں، کاپی پیسٹ کنگ ءَ اوں۔ ڈسکرپشن ءَ چہ بعد لینگویج، لینگویج آ انگلش و ویسی بلٹنی اور انگلش مسٹ ایں، انگلش لازمی ایں۔ لینگویج انگلش تو زرت، بیسکی کنے یا فلوئنٹی کنے یا باقی دگہ ایکسلنٹ وغیرہ کنے، در سے چار آپشن دنت۔ ما یک دگہ لینگویج ایڈ کناں، ما بلوچی ایڈ کنگ لوٹاں، بلے بلوچی نیست ایں۔ فائیور ءِ توکا بلوچی لینگویج نیست ایں، گڑا ما وتی اردو لینگویج ءَ زرت کت کناں۔ ایگزامپل ءِ واسطہ اردو لینگویج زرت، ادا چار پنچ آپشن داتا، ما فلوئنٹ سرا کلک کنیں، ایڈ کت۔ اور خیال بدارے ہر جاگہ اے جو سہریں ٹک، اے جو نشان ایں نا، اے اسٹار ایں، اے یعنی کہ مسٹ ایں تو آ کانا پر بکنے۔ کنٹینیو کن، کنٹینیو کنگ ءَ بعد کہ نوں پروفیشنل انفو، پروفیشنل انفو توکا تو ما ڈیجیٹل ادا تو کہ کلک کنے، مختلف ادا آکوپیشن کاہاں، مختلف فیلڈز کاہاں۔ تئی فیلڈ ہرچ کجام ایں، جیسے گرافک ڈیزائننگ ایں، رائٹنگ ایں، پروگرامنگ ایں، میوزک ایں، آڈیو ایں، ویڈیو ایں، اینیمیشن ایں، ادرز ایں۔ میں ڈیجیٹل مارکیٹنگ، میں چونکہ ڈیجیٹل مارکیٹنگ سرا کلک کناں، ڈیجیٹل مارکیٹنگ سرا کلک کو، the from to ہے، فرام ٹو داتا۔ ما زوراں 2017 12، 3 سال ویسی ایکسپیرینس ایں، الحمدللہ۔ اشی توکا نوں مارا کم سے کم دو، زیادہ سے زیادہ پنچ بک چیک مارک کنگی ایں۔ جو بکس اَنت، اشاں چیک مارک کنگی ایں۔ کواں کواں مدد زورے؟ من زوراں SEO، social media marketing, a content marketing, a SEM marketing, influence marketing. پنچ بوتاں، پنچ ءَ چہ گیش تو دات کت نہ کنے، کم سے کم دو، زیادہ زیادہ پنچ۔ آکوپیشن ءَ بعد تو کائے نوں ادا اسکلز، اسکلز نوں تئی چی آں؟ ڈیجیٹل مارکیٹر ئے تو، توکا کوام اسکلز ہستاں؟ مطلب فار ایگزامپل تو اسکل ہمیشاں زرت کت کنے، تو ادا لکھت کت کنے جیسے کہ SEO، for example ما ادا لکھاں SEO، search engine optimisation level expert. Okay, SEO نظر، سوری، ما ڈیجیٹل مارکیٹنگ ءِ جندا زوراں، ایکسپرٹیز ایڈ کو، جلا ادا ڈیجیٹل مارکیٹنگ تو کہ زرت، ڈیجیٹل مارکیٹنگ ءِ باقی جو آئی ریلیٹڈ آئی فیلڈاں، ڈیجیٹل مارکیٹنگ ءِ توکا چی چی بیت، ریلیٹڈ فیلڈانی جو باقی ترا آپشن داں، سوشل میڈیا مارکیٹنگ، okay, skills expert, add, چہ بعد فیس بک مارکیٹنگ expert, add, Instagram marketing expert, add کت۔ کوئی پنچ، شش، ہشت، کوئی بھی زرت کت کنے، ایشانی توکا کوئی بھی زرت کت کنے اسکلزانی جو ترا کار دیاں دیما تئی کلائنٹ ءَ، جو کلائنٹ کہ تئی پروفائل ءَ چاری۔ ایجوکیشن، ایجوکیشن کوان کنٹری، پی پاکستان، انٹر، کوان انسٹیٹیوٹ ءَ کتا، یونیورسٹی آف بلوچستان، ٹائٹل MCS کتا، MCS ادا ایشانی توکا نی، ادرز توکا بیا، ماسٹر ان کمپیوٹر سائنس نی، ادرز میجر سبجیکٹ web development اور جو 2012 پاسنگ ایئر چوز کت، ایڈ کت۔ اے تئی ایجوکیشن انفارمیشن بو۔ سرٹیفکیشن، سرٹیفکیشن توکا تو کوام کوام آن لائن یا کوئی انسٹیٹیوٹ شتگے ونتا سرٹیفکیشن ادا دات کت کنے۔ اگہ ما کتاں ویب، سوری، web development, computer college data, computer collegiate 2014 نا کتا، ایڈڈ، یک چہ گیش دات کت کنے، ہمیچو سرٹیفکیشن کتا، ہمیچو دات کت کنے۔ ادا نوں کہتے ہیں کہ پرسنل ویب سائٹ، اگاں تو لوٹے کہ ما ادا وتی کالم ءَ خالی کیں یلہ دیں تو کنٹینیو کت کنے، اگاں ناں تو گوشے ما پرسنل ویب سائٹ ءَ دیگ لوٹاں، اگاں ترا ہستیں گڑا بدے، منا ہستیں، ما وتی دیاں www.farazqawmi.com، continue. Linked accounts, linked accounts کہ وقتی لنکڈ اکاؤنٹس ما شما پروسیجر کہ سر بنے گڑا ادا منی اے ادا داتا ویریفائیڈ، چونکہ میں نی ساری ویریفائیڈ کتا شمے کرا، بلے اے ڈائیلاگ باکس جو پچ بی اے وڑ پچ نہ بی، شمے کرا اے وڑ پچ بی، ادا گوگل جو جاگہ ادا لکھتا کنیکٹ۔ فار ایگزامپل ما فیس بک کے کنیکٹ سر کلک کناں، بلے شمارا فیس بک اور ٹویٹر دست جنگی نہیں، میں ایگزامپل دیگے واسطے شمارا گوشگا ہاں۔ کنیکٹ سرا چے کنے، کلک کنے، ادا اے وڑیں ڈائیلاگ باکس پچ بی، شمارا اے عمل گوگل سرا کنگی ہیں۔ منی ساری کنیکٹ نہیں، بلے شمارا شمے کرا کہ شما اسٹیپس کہ دیما روان بے، شمے کرا ادا کنیکٹ لکھگ بی، کنیکٹڈ لکھگ نہ بی۔ پدا شما کنے ادا کلک کنے، گڑا شمے کرا اے وڑیں ڈائیلاگ باکس پچ بی۔ ڈائیلاگ باکس کہ پچ بی، گڑا ادا پدا جھلا آپشن داں، شما ہما اکاؤنٹ، ہما گوگل ای میل ایڈریس سرا شما کت کنے، ہمائی سرا کلک کنے، پدا جھلا ویریفائی کمو ڈریگ کنے، جھلا کہ گوگل جو ڈائیلاگ باکس پچ بی۔ گوگل جو سرا کنیکٹ سرا شما کلک کنے، اے وڑیں ڈائیلاگ باکس پچ بی، ادا شما وتی گوگل چنا کلک کنے، کلک کنگے چی بعد، سوری، میں ایگزامپل دیگا تھا جانو، کلک کو پریس کن، کلک کنگے بعد ادا ڈریگ کنے کائے، ویریفائیڈ لکھ دا، ویریفائی سے کلک کنے، آٹومیٹکلی شمے پدا کرا ڈائیلاگ باکس بند بی، ادا کیت ویریفائیڈ۔ گوگل اور ٹویٹر اشانی نیمگا اشاں ٹچ بھی مکنے، اشانی ضرورت نہیں۔ پدا کنٹینیو، کنٹینیو کو، نوں ادا کیت کہ ای میل، تئی ای میل ویریفائیڈ ہیں، پرچہ کہ ای میل گوستگیں پروسیجر ما شما ویریفائیڈ کو۔ نوں ادا add phone number, add phone number توکا نوں ما ادا کلک کنیں، کنٹری پاکستان، ادا کوئی بھی، ما ایگزامپل کوئی بھی نمبر لکھے، لکھگ ءَ بعد +92 کیتیں گڑا ادا 0 لکھگ نبی۔ 0 لکھگ نبی، 0 ءَ بعد جو آچی جو نمبرز کاں آ لکھگ باں۔ یہ ایگزامپل من دیگا ہوں، نمبر نہیں کسی کی۔ ادا verified by SMS، verify by call، verify by SMS click کنے، یہ ہو سکتا ہے اسے مزوری نہ زرتے کہ نمبر غلطی نمبری۔ پدا کلک کنگ ءَ بعد ویریفائیڈ بائی SMS ءَ گڑا اودی کہ نمبر دے ادا ڈائیلاگ باکس دگہ پبی چار کالیں بلینک باکس باں۔ آئین توکا پدا شما کہ ویریفائیڈ بی کہ SMS کنے، گڑا SMS شمے سرا کے، شمے فون سرا، سیل فون سرا کہ SMS کے، شما نمبر ادا انٹر کنے، انٹر کنگ ءَ بعد ویریفائیڈ، ویریفائی لکھتا، ویریفائی سرا کلک کنے، کلک کنگ ءَ بعد آٹومیٹکلی شمے ادا ویریفائیڈ لکھگ be, phone number verified be. Phone number کہ ویریفائیڈ بی، گڑا بسمجھ کہ شمے چاریں اسٹیپس کمپلیٹ بوتاں۔ پدا فنش کہ فنش سر کلک کو، ادا you are almost done 55%، okay, 50، پدا 55% یہ واسطے گوشیں کہ باقی دگہ انگا ہمیں پروسیجر ہستاں، گیگز وغیرہ بنائیں، گیگز وغیرہ بنائینگی ہیں۔ ہاں، انشاءاللہ ما وتی نیکسٹ جو ما وتی ویڈیو بنائینا، آ گیگزانی سرا بی انشاءاللہ۔ کمو باز لمبا چوڑا ہیں، فائیور ہے تو اکاؤنٹ بنائینا، پرچہ کہ فائیور وتی سیکیورٹی واسطہ کمو لمبا چوڑا ہے کتا۔ میں شمے وتی فائدہ ہیں۔ ہمیں واسطہ نا کمو ویڈیوز لمبا بوگا۔ بلے صحیح ویڈیوز صحیح مانا بچارے، بلے شما ریکویسٹ ہے کہ شما ویڈیوز چارے، شما کمنٹس بکنے، آیا کہ جو ما میسج شما کرا سر کنگ لوٹگا، شما کرا سر بوگا، ہما حسابا شما سمجھا پیداک ہے، اگر پیداک نہیں۔ ہر چیز جو اگر فار ایگزامپل یہ حساب سمجھا پیداک نہیں، شما منا گوشت کنے، ما ہما حسابا شما سمجھانے کی کوشش کنا، اور شما سوالی چیزیں بھی آئیے ما آنسر کت کنا۔ جسٹ کمنٹ سے تو شما یہ چیزاں بکنے، گڑا باز بہتر بھی ہے۔ اور شما کو انشاءاللہ نیکسٹ ما ویڈیو ملنا، نیکسٹ ویڈیو ما باقی 45% جو بچتا، 45% بچتا، یہ پروفائل کمپلیٹ بوگا، یعنی انشاءاللہ گیگ بنائینے، انشاءاللہ یہ کمپلیٹ بھی آلموسٹ۔ اور شما کو ریکویسٹ ہے کہ شما چینل سبسکرائب بکنے، ویڈیوز لائک بکنے، کمنٹس بکنے اور گیشا چہ گیش شیئر بکنے تاکہ گیشا چہ گیش مردمانا انفارمیشن برسی۔ منتواراں، اللہ امان ہے، دعا تو کو یاد بکنے۔ السلام علیکم۔